سبحان الله والحمد لله ولا إله إلا الله اللهم صل وسلم على سيدنا ومولانا وعلى تسکین دیوم جوز دل حزین مسکین سے بر برانچم اللہ ام صلی و سلیم اللہ و مولانا و علی سیدنا دغدلنا بها جميع الحاجة وددعيرنا بها من جميع السيد ودربونا بها على درجة ودبلغنا بها أقصى الغايات وبعد الممات إنك على كل اللهم يا قاضي الحاجة يا دافي البلية يا كافي المهمات يا منزل البركة اللهم يا شافي الأمراض يا حلال المشكلات يا منجي من الآفات والبليات اللهم يا محول الأحوال أول حالنا وحال المسلمين إلى أحسن الحال آمين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وهادينا وحامينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحابه أجمعين وأما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن أنزل فيه القرآن هدى للناس وقال تبارك وتعالى في شأن حبيبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت سان درود نندال اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
salatan ve selamen aleyke ya Resulallah, salatan ve selamen aleyke ya Habib ve ala alike şefiyyena yevmel. Genç o ahbabı uçu kâiş karmız. Nâd-ı şerîf-i parmayış Resul-i Khuda be-misal Allah. Çünkü vakit çuvarıya kam asın cümünkiz muhakkas bet. Aşos cenab-ın güzeyriş karmız sâdayı bâkara uç kuşuş. Bar vakit birayız gayri magar dondurin şayın os trafik jam. Ehticacî program adın şeyin gaysuk masla adın şeyin kethayın problem. Batting te khanbal te pazal pora te patyota te vapas nyarun te huya pe veer ki yun varya area pe cross karo na to aata hai bar waqt to baral zyada waqt ch gussa chhan ke ye muskara hai is farmaish qadr zor band karo cheri bade beglad allahumma salli ala sayyidina muhammad wa ala ali نصیب آمد یاد امت اس یود کمال والا عظمت والا عاشق جو دفن نظام جہاں پاد گو ربن کیا ون لولا کلم خلق تو دنیا نبی اگر بت بنا وات نہ بنا وان دنیا کے لولا کلم خلق تو الافلاک ہے نبی اگر تو بنا وات افلاک آسمان بنا وان بگے حدا کے برمون لولا کلم رما ظہرت ربوبیہ اے نبی اگر بت بنا وات بکران پانی ربوبیت ظاہر کے اوے ون عاشق نیم نے حدیث قدسی اندر جم کر دنیا نظام جہاں پا گو جانبا نظام جہاں پاد صبح شام لائی لونا اللہ اللہ صبح لائی لونا اللہ اللہ یوز نبی صلی اللہ علیہ وسلم
چھ شہنشاہ بنن سردار بنن سو چھ تمام چیزو نش بری گژھن کیاز تمس چھ اصل ہتھیار اصل سرمایہ ونتس من توے چھ ونن عاشق دفن یا رسول اللہ نہ دنیا نہ عقبہ نہ جنت زر نہ دنیا بوجهت بخبر الله الله بوجهت بار بار الله حیوان بوی دیچوس نام محمد حیوان بوی دیچوس نام محمد صلی اللہ علیہ وسلم حیوان بوی روزان کمی سکھتے اللہ اللہ چروز کمی سکھتے یا رسول خدا بے مثال اللہ حسین سجوم پر اللہم یا محول الاحوال حالنا وحال المسلمين الى سن اللهم اجعل القران ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اعز الاسلام والمسلمين اللهم انصر الاسلام والمسلمين اللهم ادفع عنا شر الظالمين واحفظنا من كل آفات الدنيا وعذاب وصلى الله على سيدنا مولانا محمد وعلى اله واصحابہ اجمعین آمین یا رب العالمین قابل احترام حاضرین محترم باوقار نوجوانان ملت اسلامیہ دور و نزدیک پر حاضر زمین محبان عاشقان رسول کریم صلی اللہ علیہ وسلم تمام حضراتن ماہ مبارک باد کہ رب کائناتن جو تسبیح توفیق اے سب دے داخل ماہ رمضان کے متبرک مقدس روح پرور نورانی رت سندر اور اللہ تعالی دین ماہ رمضان صحیح قدر کرنا توفیق مگر گزارش وقت چھن زیادہ وسعت کے لہذا یہ اندر کے چمبین خاموش اندر اس نے چند مزید گنجائش کی ہم نبیر کین چھ تم کرن کوشش نبیر کین بہنس شور شرابا کرنے سے جو وقت ضائع گسن تو چن وقت مہربانی کے بہرحال اولن چھ تاریخ سعود الاولیاء جموں کشمیر کی طرف یہ کس انتظامیہ اوقاف ایک ذمہ دار تمن شکریہ یہ وقتاً فوقتاً ایسی موقع میسر کرن چنک اور دوم مبارک ایک مستحق حلقے کھیڑم تحریک سعود الاولیاء یونٹ یہ ان تک کوششوں تو محنتوں سے یہ تس یہ وقتاً فوقتاً موقع میسر سپدن اللہ تعالیٰ کرین یہ منصارنی جزائے خیر عطا آج ماہ مبارک دویم جمعہ بے شمار گنہگارن چ آزادی ملن ازناری جہنم ماہ رمضان عظمت چ بے شمار مگر اہل فہم تو دانشورن خاطر سمجھدارن خاطر یوتھ کافی کہ حضور و فرمو اگر میانین امتین پتا لگ ماہ رمضان چھو کیا یم کرن تمنا اکی ریت نکی بلکہ عمر بر گس آسن رمضان سیاہ ہمیں علاو ماہ رمضان اس اہمیت چھکا سا مشہور حدیث مبارک کہ حضور علیہ الصلوۃ والسلام کو ممبر اس خسن خسن آمین
صحاب کو عرض یا رسول اللہ آمین کیا اس کرو تو آیاز ہمیشہ اس کو تو دعا کرن اسے اس کرن آز کم کر دعا تو تو کرو آمین فرمو کہ اس جبریل امین دعا کر مگر افسوس چکی اس نے دعا خیر کے اس دعا بد تمن بد نصیب خاطر من وجد رمضان یہ ماہ رمضان لوگ شاباش پت تو گسن مغفرت حاصل کرن کے کیا یہ ماہ رمضان اچ عظمت امیق وخار امیق انوار امیق برکات امیق مغفرت اک درواز یل ہر لمح رب العالمین مغفرت اک انعامات نازل کرن اتن کان کاد صبح وجک سل تل دمائی شب بیدار وجک تل دمائی نا ہر لمح سہر پر افطار افطار پر سارسائیں ہر لمح اللہ تعالیٰ پنن بندن آسن مغفرت کی آلو اوے مجھے حضور و فرمو جبریل امین آو دعا کرنے دوبن افسوس تو وال تو برباد سو انسان تبا گشم سو انسان یہ ماہ رمضان لوگ پتو گسن مغفرت حاصل کا یہ بد دعا کیم کو میں نوجوان تھا ان خاص توجہ یہ ماہ رمضان کس اطرحتس اندر تے احتمام چھن کرن مغفرت حاصل کر دے احتمام چھن روزن ہون کرن یا دون دون ترین دون جو جذبہ ہون ترین دوئی چھٹی یہ من باسن باس اشتو ماہ رمضان و فرض صور جمعہ شب قدر اس کے زیر آزاد یہ من ماہ رمضان کن قیمتی لمحاتن ہون اہمیت قدر چھن فکر تارن کے تیم گشن بیدار حضور و فرمو بد دعا کر سید الملائکہ سارنی ملکن ان سردار جبریل امین دوبن وائل تمس افسوس تمس بوت گشن مت تمس انسانس ویران تو تباہ گشن سو انسان معاذ اللہ یہ ماہ رمضان لوگ شاباش پت تو اس نے مغفرت حاصل کر کے یعنی اہتمام کرن عباداتن ہن ریاضاتن ہن تلاوتن ہن شب بیدری ہن قیام اللیل تیار تراوی رمضان ادب و احترام تو غسن کرن کے روز تھائن صحیح کے تم روز یہ مغفرت کے ذریعے بنے تم روز تجسد تھاونے جبریل امین علیہ السلام ان کو بد دعا مگر دعا اس پر آمین حضرت رسول کریم ہے ونی وہ دعا اس قبول گسنس چاہ کا شک تو کہتا بد نصیب چی تم لوگ یہ جس حق اس مزد دعا گئی چی خیال کر جو دعا سنجھ اور اچھا کہتا بد نصیب چی تم لوگ یہ جس حق اس مزد دعا سب دی یا یہ امی دعا ہے کہ مصداق سب دی یہ امی دعا ہے کہ حق دار سب دی امی بد دعا ہے ونی تو ہن دنیا تا آخرت گونا باران تو برباد تلت بڑی ونی زہری لہذا دعا منگیو اللہ تعالیٰ تھین اس ماہ رمضان خضر سلامت ماہ رمضان اس تھین سانی خضر سلامت ماہ رمضان اس تھین سانی طرف سلام اوہی چھے دعا منگن اللہم سلمنا لرمضان وسلمہو لنا وسلمہو مننا بہرحال ماہ رمضان ایک فیوز و برکات امیک انوار امیک فضائل چھتے ویزی ویز پڑھنے علماء ہنی بوزن بکر مختصر گفتگو اللہ تبارک و تعالیٰ سے قرآن مذکر میں آخ آیت تلاوت اللہ تعالیٰ فرماون شہر رمضان اللذی انزل فیہ القرآن ہدل للناس ماہ رمضان کے دی بے شمار فضائل اللہ تعالیٰ ان قرآن سندر احادیث ان اندر کر بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تج ماہ رمضان اکبر فضیلت اکبر عظمت اکبر شان یہ اللہ تعالی بیان پانے کر قرآن مجید سندر فرماون شہر رمضان ماہ رمضان گریا مرحبا الذی یشو سورہ انزل نازل آو کرن فیہ القرآن اویت اندر آو کرن نازل ماہ رمضان اچ عظمت کر بیان اللہ تعالیٰ نے یہ بھی آئے کیا ترتس چھ خاص اک تعلق اک ربط اک کنیکشن نزول قرآن سے کا سچ
ونی بڑی سیری اگل کہ اللہ تعالی فرماون ماہ رمضان ہسا چ عظمت وول رات کیا یہ آت اندر گو قرآن مجید نازل ونی بڑی سیری کیا گو نازل اللہ تعالی سن کلام گو نازل کات اندر در ماہ رمضان المبارک سو قرآن یت مدلک اللہ تعالی ان عظمت بیان کر کہ لو انزلنا هذا القرآن على جبل اگر بھی یہ قرآن پہاڑن پر نازل کر رہا لرائیتہو خاشع متصدع من خشیت اللہ یم پہاڑ چلہن نٹہن کمی سیدن خوف خدا سیدن یہ قرآن اچ عظمت یہ قرآن اک بور تو دوستو اللہ تعالیٰ فرماون یہ قرآن مجید قرم نازل کافریت سند ونیو سیری اگلے گویا ماہ رمضان اچ عظمت کر اللہ تعالیٰ ہم ایمان لفظن مز بیان کہ آت ریتس چھو آٹھ کات سی جن قرآن مجید سی ونیو سیری کات سی جن ایمی ریت اچ اہمیت تا عظمت بڑے کم موجود قرآن مجید کی موجود پگیو میں بروڑ اللہ تعالیٰ فرماون سیر سی ریتس میلے عظمت کم برکت ونیو سیری اگلے مگر رب دفن میں یت رات مزی قرآن میں نازل گو اللہ اکبر یت ریتس من نازل گو تت ریتس تی میلے عظمت کمی برکت مگر رب العالمین فرماون یت رات من وی قرآن میں نازل گو انا انزلناه فی لیلت رب العالمین دبن شهر رمضان انزل فیه القرآن سوری ماہ رمضان کو ربن گوڑ بیان دبن ماہ رمضان اسمز گو نازل قرآن گوڑ کرن سارے رت عظمت بیان سیر سی رتس میلیو وقار عظمت شان بڑائی بلندی کم کے برگا وہیں یہ بڑی سیری اگلے کم کے برگا وہیں کرن تنی رات سن بیان یتمز خصوصی طور یہ بیان کو یتمز خصوصی طور نازل کیا سب دیو اللہ اکبر میانو عزیز و رب دبن لیلت القدر خیر من یہ ریتس کیا ہونو فرمو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ماہ رمضان چو سارنی ریتن پر تزی پڑ فضیلت تھون یہ پڑی اللہ تعالی سارنی بندن پر فضیلت چھتی ہو یہ کئی مجھو میلے ایسی برکت طلب سیری ونی بگلے قرآن باق کی برکت میلے ہی ہے اور لیلت القدر مدلک و ربی کائنات اننا انزل اللہ فی لیلت القدر و اندب ربی کائنات گوڑ میلے عظمت کات سیر سی ماہ رمضان کیمی موجود قرآن اسی جڑن موجود کیا یہ دریت از ملکو قرآن مجید نازل مگر وہی فرمو انوائی پوجو تمیرات سن فضیلت یہ دراز مزی قرآن مجید میں نازل کر تت کیا میلے عظمت تت کو شان میلے تت کس بڑائی میلے تت کس یکار میلے دب لیلت القدر خیر من الف شہر یہ رات بنو میں ایک ساس ریت از برابر بڑھن کیا کہ ساس ریت یوتا بڑھ یہ تک ایسی رات بڑھ نانا فرمو گیو زدرات از مزی عبادت کری زندگرن دنی کن ساسن رتن عبادت یعنی سوادن تریشیتن ورین یوتا عبادت کرن سوا میل تو تا میل لیلت القدر سوا مگر یہ تو ان گمنام چیزا یہ تو ان لیلت القدر گمنام گمنام مانے گو اتوند کار بخصوص رات حضور فرمو ماہ رمضان کس آخری عشرت ساڑھے ہوں ساڑھے ٹھیک پت فرموک آخری عشری کین تاخ راتن من ساڑھے ہوں ساڑھے گوڑ فرموک دہونی دون ساڑھے ہوں پت کیا فرموک تاخ راتن من ام پت فرموک میں زیاد پائیں روایت ایسا چو ستو وہی میں شبش مگر لازمی نسا چنی ہے ستو وہی میں شبش مزی زیادہ روایات آسن موجوب زیادہ تجربات آسن موجوب ایسا چن لیلت القدر حضرات ستو وہی مگر حتمی نسا چنی یہ حیرات روایاتو موجوب ایسا چن اعتراض کرن زیادہ پائیں شب کریو اعتماد مگر گوڑ فرموک دہونی دون سڑھو پت فرموک تاخ راتن مزگر ہون تلاش پت کیا فرموک زیادہ پائیں روایات ایسا چن وہی کا یہ تو ان گمنام دبن طلبگار تھاڑے نا یہ چھن لکڑ چیزا کیے کی ایمیل ہر کوئیس یہ چھن ہنزمن چیزا کیے کی ایمیل ہر کوئیس آت رات یس عظمت میلے یہ کم مجھے میلے اتھے جو توجہ پہ کیا شارز کریں رات سن چھن میں فضیلت بیان میں کیس کریں گے بچھوز بیان کرن نسبت قرآن نچ فضیلت چھوڑنی چکات ماہ رمضان
patikat mele, ziyade koz ziyade yat rağız mazil nazil sabde. Ot at rağız ki aciz Rabban ve indarci. Dokun yibanağım dünyayken sasın redan beraber. Onu söyledi kota. Magar, dokun gumna. Gum. Dokun telaş karnıvayel gəsənə çağırı. Merhaba, telaş karnıvayel gəsənə. Yim telaş karnıvayel aşan, talabgar aşan. Yim kadir kerin seyir seyir yatas. Mahir Ramzan ki seyir seyir yatas. Yim kıyamul layla sandar rojan. Subhanallah. Yim kıyamul layla sandar rojan. Kıyamul layl banavun taravi. Kıyamul layl banavun taravi. Dokun yim rojan şebi bedar. Or subaz gəsən təhcud biz kara. Sarıxan xadrimin şebi bedar man. Arim yel seyir seyir yatası mehnet gerel. Adi vadi ahri yaşır yel yaşır asan dertli rojan emi ay. Ar yel mükemmel kulusan talaş mutalaşi rojan. Talavga rojan ki mayluk çeken. Laylatul kadri hum didar ke. Huzur es ahri etikaf karan emi laylatul kadri mucub. Yus ahri dahan donun etikaf gasan ki kem mucub çoğun. Bari beni var seyri. İçi şebi kadar talaş karnı bucu. Ama bucu var ya ki de erleke ayeti kafir nebi nebar teşrif anın mazid nebi ama. Yel nebar teşrif onuk bada haşşaş başaş. Sahab sahab gaya haram da bu huzur da ayeti kafir açanak nebar erleke. İma iz mukabbal da do karna da niyaran. Az gazra erleke ayeti kafir nebar. Parmağın yeli bir ompan gaya gaya vapas. Afsus karın karın. Sahabu gara diya Resulullah diyor ki ayay bey vapas. Afsus gaya şu karın. Parmağın bayağı asas. Rabbi kainatın cizame icazat. Kar elan hatmi katır atmaza şebi kadar asan. Az cizame Rabbin icazat. Az karab elan katır atmaza şebi kadar asan. Yani ya şey hatmi tay asan ya hayra. Ya aslında baki ratın telaş karın. Kya? Ne de bunu kazanmayın. Ne karar? Hiç mimbar yutuyor. Aydala ucun cahiyye. Sallallahu aleyka ya Resul. رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو میں آیا اجازت آز کمی چیزو کمی کرنا یا شہن پیوان لکن ساڑی بلکی کیا علماء فرماوان یہ ہے کہ ویری اسمز کن تیرا آسیت یہ ہے کہ ویری اسمز یم وہر ویری شب بیدار آشن تیمائی ہوتے کہ اللہ علیہ القادر نے کہتے امام اعظم صلی اللہ فرماوان ہم دوچ سمندر ہوند آب بزرگا سر واریہ بزرگن منیش روایت منصوب یمو از نائی من صبر کرن یمو از آب تل یمو شک مدر گو مدر فرمو کی کیا دلیلہ فرمو خازہی لیلت القدر یہ چھ لیلت القدر عرض جمعی عرض کرن یہ کی لیلت القدر ہے کی کنی تی روز من ویری ویریس حتمی چھنت کا رات متعین ویو ستو ہوئی بس کرن اچھی زیادہ پہنٹ روایات مگر اتنے کا انسان دے میں پڑھ شیف قدری من نماز تو بس بگوز میں آزاد میں شرمائیں پڑھنی نا نا میزان و پوتر تھے جو یاد میں آنے ہو جوانو حضور و فرمو اگر کل کائنات میزان کس پوتر اس مصر آو نہیں قیام تک دو زنائشی تلگو گل پھول تیزا بوڑا اس میزان اٹھا کری پوتر پت کریم حساب اس کرسا حمل چھ یا اس پول نہیں تسکوتا یل پوتر اس مصر آنے عمل تجی تسکیا اس پوتر حضور و فرمو اگر کل کائنات قیام تو یوس میزان ترازو چھو تم کس اکیس پوترس مزید تاؤن زنائش پت کری ان حساب اس قطع عمل چکا اس قطع نماؤ چکا اس کیا وزن چھو نماؤ چکا لہذا چورم دون پانچم دون روز تھے دے جو نبن بس اس کے زہریہ بھئی زیادہ کرو غذکر اللہ ذکرن کثیرہ
رب فرمان بہت اللہ کا یاد کرو بہت زیادہ. تو بہرحال میان عزیز و بزرگوں وہ سرز کرن حضور علیہ الصلوۃ والسلام فرمایا آز آیا میں اجازت کمیک بکرہا شب قدر متعین لکن ایشن ساڑن پیون یہ رات کو زاشا سرات سای آشا دبیل تاٹ نبی وہیں کیا دلیل گئی دبنیا کی ہم سے شکز اس پان وہیں لڑائی کرن یمن بہ یہ بچی خوشخبری دن درایا اس اتے اس بچی ز شکز پان وہیں فساد کرن جھگڑ کرن ایمی جھگڑ موجوبا میں بے آڑ ہنا نا وہیں مو رکھے نصیحت امن گامن خاطر امن فتن پھڑا گئے مچھے کہ کچا بڑ برکت چھ فتن سی تلن گام کچا بڑ برکت آیا آئی تو کمی وجہ چھے یہ واپس ز شکت ہے اس پانوائی تلہ بڑے بنیو سیری ز شکت ہے اس پانوائی جگڑ کرن امی دویو شخصی کی جگڑ کرن سب کچا عظیم برکت گئے واپس یہ جو گامو گامی فتنن تو فسادن مز ہنا شامت تمن گامن مز کہتیا برکات انوار تو فضائل آسن چلن تو بہرحال میں چارز بدل چیز کرو لیلۃ القدر عظمت واجی رات میانو عزیز و میانو بزرگو مگر فضیلت کئی موجود آؤ اب آپ غور کرو میانو عزیز و میانو بزرگو ماہ رمضان اس میلے عظمت قرآن کی برکت لیلت القدر میلو وقار کمی برکت یہ قرآن گو نازل کمیز پر حضرت محمد عربی یہ قرآن دراو زبان یہ در پیشان حضرت محمد یہ زبان یہ قرآن کو نازل رسول کریم صلی اللہ علیہ وسلم از گھر یہ قرآن کو رب العالمین ڈائریکٹ نازل شان سید الانبیاء حضرت محمد عربی از گھر اور یہ بنیو صاحب قرآن بنیو سیری یہ بنیو یہ تر پیم زمن العرض دفن یہ میں رات قرآن کو نازل سبنے ساس سریعت خوت بہتر رہا اور یت راز وہیں صاحب قرآن آمد اگر نہ صاحب قرآن دل نہ قرآن تیا اگر نہ صاحب قرآن دل نہ لیلۃ القدر اللہ بڑے ونیو سیری اگر نہ صاحب قرآن دل نہ ماہ رمضان اگر نہ صاحب قرآن دل نہ لیلۃ القدر ہی عظمت دیکھے یہ سوری کمی برکت ببرکت حضرت محمد تو بہرحال میانو عزیز اور قرآن جی گئی عظمت صاحب قرآن سن عظمت کیا آشمائی یم قرآن سے جڑے تمن چیزن کیا شان میلے اور یم صاحب قرآن سے جڑن خدا گوا خدا گوا تم غور کرو قرآن سے جڑنے کی وجہ سے کتنی عزت ملتی ہے تو جو میرے نبی کے ساتھ جڑتا جائے گا اس کی عزت میں کتنا اضافہ ہوتا جائے گا بہرحال میں چھن موضوع ان کے صاحب قرآن سے جڑنے کے میں چھن موضوع قرآن سے جڑنے کے اور قرآن چھو تعارف دیون رسول کریم کے قرآن چھو تعارف نبی پاک علیہ وسلم اوے بیو عاشق دون دبن آیتوں سے ملاتا رہا آیتوں سے ملاتا رہا پھر جو دیکھا تو نعت نبی بن گئی پھر جو دیکھا تو نعت نبی بن گئی اوے ون عاشقن ایک بڑ بجی اشارتن پت کر مزید بارز دبن قرآن اس ملچ تعریف جانی موجو مروا قرآن اس ملچ تعریف جانی موجو امیک تمہید کیا چھس بہ عرض کرن صاحب قرآن سے جڑن والے نہیں میلے قرآن کی ہدایت اوے چھس تمہیدن اوے مجھے گوڑنے دیا ہے کب فکر تاری ہر جائے ہر لمحہ ہر موضوع ہر خطاب اس اندر چھوڑنے کی ہوئے پائے گا صاحب قرآن سے جڑو قرآن کے انوار ملتے جائیں گے یہ دشکیں کتابہ ہم سے تحریک سعود الاولی طرف
مکتب پر قرآن کریم اور بخاری شریف سے جوابات واریا سوالات انسان ذہنن میں گونجن چھ عقائد اعمال وغیرہ باقی چیز یاد میں چھ سارے سوالن جواب یہ کتاب بیان کریو حاصل تھیو گھر اندر سعود الاولی طرف چھ امس کتاب یہ کریو حاصل بیچ بیا کتاب پسند پوش چھ ناپیا کتاب یہ کریو حاصل نماز اور فلسفہ اجتماعیت ایسے نماز اجتماعی پڑھن چھ جماعت ات کس فلسفہ چھ پت کین اللہ تعالی سنس کو حکمت چھ اتم جلائی کو بڑ ضرورت ڈاکٹر صاحب کتاب بیچ آز اکثر سوالات وطن وین مسجدن مز تراوی پڑھوا اٹھ کن وہ صدا شد وری وے پڑھن وہ برابر وگو پانچ شیڑ وری وے تے اختلاف پانچ شیڑ وری زیاد نہیں کہ ایم برو چونت کان دلیل کے اگر مطالعہ ایسے گہرا مطالعہ صدا شد وری پیٹھے آز بروٹ تقریباً پنچہ وری تا ہوئی چھن دنیا ہیچ کام مسجدی یک مزار رکھا زانتی چھ پاڑنی کائن مسجد چھن دنیا آز میں صدا شد وری چھ وہ رکھوز ترہیوی بلکہ شیطرہ رکھوز ترہیوی وہ ہے اور وہ بون نکے یہ بون سب سیٹی آئی پنچہ شیٹ وری پیٹھے یہ چھو ایمیوک اچھو مین وجہ آت یزن لکن یہ کہالت بڑے دوکھو دو ات کہالت اس چھو کین لوگ فائدو تولا باقی چھونت بیک کو ہیں ات کہالت اس فائدو والا سا امتشن زیادہ پڑھنے خاطر میں تیار ات نیک الگ جماعتہ بنائیں دھوٹی نکین جتنی کین لکن اس کہالت